زمان بیٹھ جو لکھتے کروڑا جائے ایک دعا میرے اللہ اس ٹائم تک کسے زاکر نو ملنگ نو مرد نو مستور نو بچے نو آدمی نو جوان نو ازادار نو پرددار نو موت نڑیمی جے تک بہن برادی نگری نگری اشوارش دے ہو دے ہاں بے وارس ہیں کہنات وارس تجلد ظہور فرما دعاوں دی قبولیت دی سند دا نام ہے آل محمد صلوات جتنے بیٹھے ہو با آواز بلند صلوات نعرہ تکبیر نہیں مجمع کافی جتنا اللہ نے تھوانے عزت عطا کی تھی اتنا بلند نام چاہو نعرہ تکبیر نعرہ رسالت اگلے پچھلے سارے صداقت دی گوہدیوں نعرہ رسالت علی ان ولی اللہ اچھا نعرہ حیدری یک زبان حیدری حسینیت یزیدیت اہل بیت دے ہر چھوٹے لمبے چوڑے نیلے پیلے کالے دشمن دے لانت کنفذ ملعون دے لانت عبد الرحمن بن ملجم دے لانت جتنے عزادار بیٹھو جتنا جتنا شبیر نال محبت ہے اتنے بلند صلوات پڑھو امر ہے وطن والوں ڈپٹی دے لیے سارے نہ دل لے اے میرا گھر ہے چاچا سنگھ مجمع باندھ ہے یہ اٹھیں دے یہ اسا جی اساں چوی گھنٹے اتھے آلیہ دے بہتے چونکہ جھاڑو بردار ہیں نوکری دے منی میں ہر ممبر تے اپنی نوکری دا گادے میں کردارا نا اس بندے حسین دے ذکر دی تصدیق چھ بولنے جس بندے دی زبان تے محمد دی مہر لگی اگر جاگ دے میں اٹھو تو تھوڑا دل ہے میں نوکری دے لما یہ مجمع سارا ہونے آوینے میرے بعد حسین بادشاہ دے انتہائی شریف عزتدار مددہ خان یاسر بھائی تشریف لین چونکہ اسے تمہیں زبان ہیں ہر حال چنہ دی خدمت کرنی اور مہمان ہیں اگر تو آڈا دل ہوئے میں تھوڑا جی تو انہیں بیدار کر لما جہندہ جہندہ جتنا جتنا حسین نال پیار ہے اتنی بلند صلوات پڑھو بسم اللہ مہربانی بھائی السلام و السلام علی من کان نبیا و آدم بین الماء و تین و تھوڑا جا کے بھئی اشرف الانبیاء والمرسلین ہاتھ بلند اچھا نعرہ حیدری اتنا ہی میں چاہتا ہوں مہربانی بھئی اپنی مجلس دا آغاز ایک چھوٹے جے فرمان توں بھئی یاسر جی تھوڑے تو میرے چوتھے امام تے کہیں بندے سوال کیتا سارے صلوات پڑھ لو چاچا سنگھ گناہ دا مطلب کیا ہے گناہ دا
میں تھوڑے اور بھئی آسر دے درمیان حائل نہیں ہوں منا ذاکر وہ ہوندے جڑا مجمع دا مزاج سمجھے تے بار تھوڑے دعاوں میں نال چاہتے شبیر چون پڑھ لیں دے تے مجمع میں اکٹھا کر کے بھیران ہوں دے منا گناہ کا مطلب کیا ہے بادشاہ فرمائے تھے میرے قریب آ اے بندہ قریب ہے ہاتھ بن کہہ دے بادشاہ میں پوچھے گناہ دا مطلب کیا ہے لائیو کیمرے دیا کہ چک پا کے عرفان خادم جعفری لو دی سرزمین تے کھلو کے ہر ایک عزادار دی زبان نو اپنی زبان سمجھ کے ایک وانڈ کرنے لگا اس پوچھے بادشاہ گناہ کا مطلب کیا ہے تیرے چوتھی امام دا چہرہ زغم جی میں گلے گلاب دے وانگو کھل گئے مسکرا کے دن عقل اور شعور رکھ دو یا ساڈی معرفت تو دور ہونا ہی گناہ ہے اتنی داد تے میں مطمئن عقل اور شعور رکھ دیں چونکہ نال نال لنگر بھی جاری ہے میرے ٹائم میں لنگر بھی کر لے سن عقل اور شعور رکھ دیں ساڑی چودہ دی محبت تو دور ہونا جی میں باقی ذاکرین پڑھ گئے میرا دل پہ کر دے جو میں جتھوں قبلہ ملک جعفر تیار نے اس آجی گل چھوڑی ہے اگر میں تھوڑا دل ہوئے میں اکبر دے بابے دا اکبر دے بعد حملہ پڑھ چھوڑا جی میں میرے علاقہ سنن دا دی اے میں کم از کم ہاتھ اچھا حیدری اور انشاءاللہ 19 جنوری با مقام بنڈی حیدن میرے بابا جان زوال ملک خادم حسین جعفری انہ دی درجات دی بلندی واسطے بہن تا بھراد ذکر دا سہارا لیے تمام اہل علاقہ نو میں امام دا ذاکر ہو کے ہاتھ بن کے دعوت دی اپیل دینا سارے شرکت کر کے اپنا جی ضرور میں آیا ہی نوکری واسطے ہاں سارے 19 جنوری نو شرکت کر کے اپنا دنیا تے آون دے مقصد نو پورا کرنا امر ہے جی گلاں دا وقت ہی نہیں تے ساری گلاں چھوڑ کے اک گل کردا جے تھوڑے سارے دا مزاج جویں میں چاہندا تھوڑے جے محبت کرو تاکہ میں نوکری پوری دے لواں کربلا تیری زمین پہ ہیں 72 کعبے میں تھوڑا لمحہ ضائع کیتا نہیں مینوں کچی گل آندی نہیں نہ میں ممبر میں 14 دی عزت دی قسم ہے میں ممبر تے کھلو کے وطن والے ہوں اوہ گل کرتا جڑی میں مصلی عبادت دے پین کیا میں کتنی ساری محمد دے امتیاں دے سامنے محمد دی بھیا سر شان پڑھا میں 14 دی عزت دی قسم ہے اج تک نہ جہلا نہ ان پڑھا نہ جہلا نہ کھلا پڑھدا کوئی ایسی فیکٹری نہیں بڑی کوئی ایسی لیبارٹی نہیں بڑی کوئی ایسا ٹیچر پروفیسر لیکچرار قبلہ جی نہیں آیا دنیا تے نہیں عالم آیا نہیں مجتہد آیا جس کسی بندے بھی آکھے ہوئے بھائی پسینے دی چو خوشبو آندی ہے پسینے چو خوشبو آندی ہے نہ آج تک کوئی ایسا پیمان آیا ہے جو پسینے دی خوشبو بڑھا سکے قبر شبیر تے ہاتھ تھے اتنا شبیر دی بہن دی قبر تے کھلو کے لائیو کیمرے دی اکھ اک پا کے عرفان خادم جعفری اس بات دا حق رکھ دے تو حق ادا نہ کرے میں بوہا بتول نہ پینے کیوں ہے آج تک کوئی بندہ رسارچ سوشل میڈیا تے نہیں آ سکیا جو پسینے چو خوشبو بڑھ دے محمد اتنا اللہ نو پیارا لگ گئے جدہ محمد مصطفیٰ پہشانی تو پسینہ تلے سٹے ہے اللہ نو نکھ رہی اتنا چنگا لگا ہے قطرہ زمین تے آیا ہے اللہ آدم بڑا چھوڑے آئے نہیں پچھلے شامل ہو وہ میں تو اڈالما دائے نہیں کیتا جیندے قطرے دے نال نبی بڑھ جائیں آدم بڑھایا نوح بڑھایا وہ محمد کتنا سونا ہو سی تو ود اسے محمد دی نبوت بچائیے شبیر درجات بلند من دوار غلام حیدر جرولہ دوا دن حسین بادشاہ کریم اتنا ہے محمد مزاید مسلح دا نام ہے شبیر میری ذاکری چونکہ یاسر بھائی لفظ نہ دینا لے امر ہے میں قصیدہ پڑھا جی میں وطن لے میں نال محبت کر دو اے مجمع پنڈال فل ہونے تے تائم ہے بھائی نو ٹائم دے بڑا ہاتھ اچھا کرو حیدری دا محرم اکبر دے بابا اکبر دے بعد قبض تلوار تے متھا رکھ کے جیڑا میں گل کرنا چاہتا ہوں میں قصیدہ ہے سارے اندر لے حسین ابن بھائی جی حسین بن زہرا اترے آئے ہیں نماز فدا کے لیے
چوب دی مہر درولو ہاتھ اچھا حیدری دو جانا رہا حیدری تری جانا رہا حیدری دیت پتران نصیب وست حیدری جن جتنے جتنی شبیر نال محبت اچھا حیدری تھوڑی جی گنجائش میں نہیں یار اللہ واسطے جتنا میں رات دا سفر تھوڑے واسطے کر گیا سر جائی تو ویکھی میرے اللہ حسین بن زارا اتر آئے ہیں نماز بلا کے لیے حسین بن زارا اتر آئے ہیں اگر ثانی فکر تک میں اس آدھی نوٹ کرنا ہے کہ پتہ نہ لے میں نے کتنا سارا سننا چاہتے ہو نماز بلا کے لیے حسین بن زارا اتر آئے ہیں اچھا موڑ بلا کے لیے اسی سے مکمل ہوئے پنجتن اسی سے مکمل ہوئے پنجتن حدیث قصا کے لیے ریعتی پاس ہونا لے عرفان ذاکری نے محمد دین جس بندے نے جتنی جتنی عزت عطا کی تھی سر جائیں تو میرے علوے کی میں دسنا چاہنا اے شمر کمینا بھائی جان امام حسین علیہ السلام دے سامنے آئے وے کہہ دے تو تا اکبر تے بڑے مان کر دا میں اے جتنے بندے کھلو تے 9 لاکھ سر جائیں تو میری گال سنی 9 لاکھ تے وے چاچا شبیر انہیں جو ہون ایسے بندے ہیں جڑے حاجی بھی ہیں جڑے تواف کر کے ہیں جنہوں میں پیسے دے کے زگم جی میں خریدے ہیں انہیں جو حاجی ہیں انہیں جو جتنے جوان بیٹھے ہیں لبا سے میرے لکھی ہیں کعبے در تواف کر کے ہیں کعبے در تواف کر کے ہیں بندہ حاضر بیٹھے ہوئے سر چاہے جتا استندہ نے گل کی تشی مرونوں حسین بادشاہ دیا کہ چک پا گیا دے میرے الویک یہ بندے الہی کا گھر گھومتے ہیں میرے زلجنا کو نبی چومتے بولے نا زدار یار بسم اللہ بسم اللہ مہربانی بلوچ مہربانی بھائی مہربانی بھائی اتنا ہی چاہنا ہم سار چاہیے میرے الویکی کیوں بھائی یہ بندے الہی گل سنی اچھا بول کو نبی چومت ہے یہ کعبہ بھی احرام ہے باندتا یہ کعبہ یہ سکول دکھا ہے باندتا فقط کربلا کے لیے مہربانی بھائی مہربانی بھائی بڑی مہربانی مہربانی اگر قصیدہ پسند ہے تو پورا کران پچھلے جوان سر چاہی میرے علی ویکھی اے سامنے آیا تلوار لے کے تو حسین عباس تے بڑا مان کردہ میں اللہ واسطے جا کے سنی عباس تے بڑا مان کردہ میں عباس بڑی جرہ دا مالک ہے عباس بڑے اختیارات دا مالک ہے سر جائیں اے دسا عباس تے ٹر گیا ہے عباس تے ٹر گیا ہے عباس تے ٹر گیا اور میں زندہ شمبر ملون پیدا ہے عباس تے ٹر گیا ہے اور میں زندہ اللہ واسطے ایک ایک لفظ سنے جتے سکے عباس تے ٹر گیا ہے میں زندہ جتنے جوان بیٹھو اکبر دے بابے نے دیا کہ جاک پائی جتنے جوان بیٹھو کل سنے لوا سے اکبر بات جاد بابے نے یہ دی آکھے جاک پا کہا دیا میں تندر ساما یہ روزی کی گن زمین پہ نب میں غازی سے کہتا تو دنیا نہ رہتی مہربانی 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 جوانی مانو امبر ہے جی میں بھائی جان دا حکم پورا کر لما پرانا قصیدہ پڑھیے آج تے ایڈے ڈھیلے ہوئے بیٹھے جی میں سارے مجلس وچ آئی پہلے واری خدا دے بندے کچھ بولے سو چلو میں اکڑے الدام بھائی یاسر لاہور چ آئے او آکشن بھائی یہ سارے انہیں سن دیں سکھ اندام چہرے بیٹھو دل کھول کے اچھا ہے دری امر ہے میں قصیدہ بھائی دپڑا سارے دے لے اگلے پچھلے جی اچھا سوڑی آج میرے نال ہکو ہے
اگر تہاڈا دل ہوے میں اسے ہکے دے سر تے قصیدہ پڑھ لواں میں کئی کمی نے چھوڑا لیکن اتنا ہی بندے بولنا ہے جتنی زبان تے محمد دی دی مہر لگی ہے ہاتھ اونچا کری حیدری نار لا کے یاسین توان چوکھا پتا ہے آئی سنگت ہی نال کوئی نہیں تو شادی تو سنگت ڈھونڈنی اوکھی ہوندی چلو خیر لین جانے جی میں تسا سن دے پیو میں آج بارو بار بائی پاس تو فیصل آباد بن جوں گا اے لے سال چاہیو پڑھ دے وچ مشکل دے پیری علی بن کوئی تھا جے تھوڑا جے ملاد رلاو یار تھوڑا جے تیرے علی بن کوئی سارا نہیں آندا یار جی میں تیرا دل بولی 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 یار بولن نال بندہ عزت دار بڑھدا ہے مہربانی بھائی حال تک پچھلے بسم اللہ کرا رب کو ملنا ہے آؤ ملواوا بسم اللہ چاچا والی داد خان آج روک کے 500 روپیہ دے کے کہ اللہ نو مل تے زہ غم باقی سارے نے ہزار ہزار دیتا ہے میں دیتا ہے 500 میں 1500 پورا کر کے اللہ نے ملنا ہے رب کو ملنا ہے رب کو ملنا ہے آہ
کوشش میں کرتا جترے جوان بیٹھو درجات بلاندو میں میرے بابا جان دے جتا یالا دا ہر بول کو بلا بسم اللہ دے ختم دا سلام ہو گئے بیرنو آزاد آ رہے چہرے تے رونق پا کے آ دیا رہے ہر ایک زمان جڑا تلی ٹیک کے بیٹھا ہے اس نال عرفان نہیں آیا جڑا ذکر اچ بولنا عبادت سمجھدا ہے اے جا امتحان والی نہیں پنن والی جا ہے ہاتھ اونچا کری گنجائش بنائی ہے داری داہے ہارے اگر میں محنت کراں زمانہ علی دا خدا دا قران خدا دا قران خدا دا قران خدا دا قران ترانہ علی دا بولے نا زدار یار مہربانی شکر ہے کوئی ٹھنڈ دور ہو گئی سید آدھا تھوڑا بھی دل لے ہون جی میں چاہنا قصیدہ لکھے ہوئے بھائی یاسر دا تو میں ملک چ پڑے اور واللہ با حسین شبیر دا ممبر ہے عالیہ دی نگری ہے میں انہ دا نا لے کے پڑے اگر تھوڑا بھی دل ہوئے اللہ انہ دی زبان چ مزید اثر پیدا کرے مزید عزت ہوئے اگر سارے اندھ دے لو میں انہوں نے قصیدہ پڑھا ہر ممبر تے کھلو کہ عرفان جا فریا دریا وفا غازی ہے حیا غازی ہے دسا مکی بے کہ کیا غازی بولن یار جڑا امتحان سمجھے اس واسطے عرفان نہیں آیا اگلے پچھلے جتنی عباس نال محبت ہے اونچا ہے داری میں سانی فکر پڑھ کے جگا بھائی اللہ چہرے دی زیارت کرنی ہے جڑا جنت وچ بیٹھ کے جنت لینا چاہندا ہے سبحان اللہ واہ بھائی واہ واہ بھائی واہ تہاڈا بھی بسم اللہ کراں میں نوکر میں نوکر اتنا ہی میں چاہندا ہاں اتنا ہی میں چاہندا ہاں اتنا ہی میں چاہندا ہاں وفا غازی ہے حیا غازی دسا واقعی میں کہ کیا گل ہے او نبی سونے سارے جی کرا بسم اللہ کرا بسم اللہ کرا اتنی مجلس سے یہی مجلس سے چاچا ممتاز ملکے چوڑا نہ ہیں زیغم جی میں اتنی مجلس جتنے مانن علی دیا دھیانو عباسی میں چپ کر کے لائے گئے بلو بھی یار بلو بھی یار بلو بھی یار بلو میرے تو پہلے قبلہ صاحب بھائی یاسر گل کر کے گئے جو محمد دی دھی دی قبر تے حسین دی بہن بہن اوکھی آئیے اگر ہے کرو میری چوکے زاکری دا تعلق زبان جی کرا جتنے زبان میں تو تعلق کے لفظ نال جتنی قبلہ صاحب نے سو کھی آکھیے نا میں نے قرآن دی ہکی کے لفظ دی قسم میں اتنی اوکھی آئیے عباس دے بعد جھا کے لہ گئے جتنے زبان 9 لاکھ ایک تھوڑا پیر بھائی 9 لاکھ کے شمر آدھا کھلوتے اللہ واسطے گال سن آدھا کھلوتے اسا ہون بدلے لینے ساڑھے کو 9 لاکھ 9 لاکھ تے مان کی تس ایک ملانگ کے ودے اے دے سامنے آکا دے 9 لاکھ تے مان نہ کر سکے دے کیوں نہ کرا ایک گواد کیا تھا ہے او اپنا گھر لڑا سکتا او اپنا گھر No, no.
دے ارمان بس میری مدی کر دو چار منٹ دیکھی میرے حالت میں وہ یا علی امام دلا کرا جھولی جاگ دعا کرنا جڑے دھیاں نوں نال لا کے روند پیو شلا حسین دے سامنے حسین روے ہائے کر یار فضائل ہوندی ذاکر دی محنت مصائب وچ ہائے کر عزت دار بڑا بڑا علی دی قبر تے بسم اللہ کرا بھائی یاسر جی مینوں قران دی قسم ہے او پتہ نہ لو اج تک بزرگ مدا خان پڑھ دے رہن رہ گم علی دیاں دھیاں جنگلے چرلیاں بازار چرلیاں چاچا دربار چرلیاں مینوں بی بی دی قبر دی قسم ہے میں یہ گل ہور محرم وچ بابو صاحب کیتی آیا سیدہ پیر نجم شاہ اٹھے ماتم کیتا بزرگ کیا دا عرفان اتنا رلیا اتنا رلیا جو جنگل چ راہ بڑ گئے جی میں میرے وطن والے ہائے کرن دے آدھی ہو یار جی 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 کرا جی سیاح جی جی چاچا جی اللہ پترا دی زبان وچ ہور اثر دے وی جی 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 کرا چار جے پانچ منٹ میرے ہل ویکھی بھائی بسم اللہ بسم اللہ بسم اللہ کرا بسم اللہ کرا اتنا رلیا جیتنا رلیا دیا بے کے ڈڈے دے مک گئی یار بے کے دیا ڈڈے دے بڑا ہے کفر بات کے سارے نے دل بسم اللہ امام دلا کرا تیرے کو ہاتھ بن کے پیانا کدی بھول کے بھی دیت پتر دے مقدر دی برابری نہ کرے جیڑی وطن میری ستر سنتا ہے میں وہ پڑھنا چاہنا چاچا را گئے بزرگو آج بھی اگر شریف پتر نو بھائی جان جھڑک دے سے ہفتہ ہفتہ تیرے نال بلے سی نہیں ہے اگر دین جھڑک دے وے ماں دی کان دا اولا لے لے سی ہے ہاتھ بھر کے آنکھ سی بابا تجھے جھڑک دے لے تیرے بعد چوکھا یا منائے او بابا تیرے بعد لیا آج میں مہمان پرلا کرو یار ہائے باسے چھے بسم اللہ کرا بسم اللہ کرا بسم اللہ کرا جی خواجہ جی مہربانی بھائی مہربانی بھائی مہربانی بھائی اے ہنے میلاد گزرن چاچا والی داد خانا ہر بندے واسطے لازم نہیں ہے ستر سنے ہنے چاچا بندے دیواراں تے لکھے نہ سر رسول دے غلام آئے زاگم بندے گڈیاں لین اتے لکھ دے نہ سر محمد دے غلام آئے تاثیر شاہ جی جد بندے لکھ کے ٹروے دے نہ جے تیرے واسطے چے ہائے تے تو ہائے کر سے جد لکھ کے ٹروے دے نہ محمد دی قبر چے تڑے پویندی اے پیو دے پاسے منہ چکرے دیے عقل مار کے دی بابا تیرے جو اتنے غلام آنو مینو چھڑا مڑا لا کوئی لائی او بابا میریا پسلیاں ماتم کر یار جی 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 تھکے نہیں جی جی بسم اللہ یا مجلس بھائی یا یا جی چاچا بسم اللہ بسم اللہ جدر دی مائے ذاکری شروع کی دی جی کرا اج تائی کہنے یا کہ عرفان مانگ دعا میرا پیو کہہ دے بسم اللہ یا مجلس ہے حال آکے تا سوے کریاں زاگم بڑی روحانیت علی مجلس ہے چتڑی بندے آئے چاچا سائیں ہر کوئی یاد ہے مانگ دعا میرا پیو کہہ دے زویب جی بھی کوئی یاد ہے مانگ دعا میرا بھرا کہہ دے جڑا ہے کرن دا دیا دل مانگ دعا ساڈا چاچا کہہ دے میں سر تے قرآن رکھی کھلا جھوٹ بولا محمد دی اگلا سان دے وے اج تائیں کہہ نہیں آکھیا مانگ دعا او ساڈیاں دھیاں کہہ دے ہائے کر یار آیا جو رو میرے واہ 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 یہ چاہنا بھائی گنجائش بڑھاؤ یار سارے جی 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 جوید جی میں جی کرا عزادار ہیں بھائی اللہ تیری پوری بچھائی کب وہ جی بسم اللہ کرا بسم اللہ کرا چلو تو سنچار جمادی السانی دے بانی بیٹھے ہو ہائے کی تینے میں جتنا جوان بیٹھو انہ دی زبان نو اپنی زبان سمجھ کے میں انہ دی مجلس گیا میں میرے تو پہلے اللہ جانے سیدہ یا غیر سیدہ
اس اعلان کیتا اے لوگوں جلدی آو محمد دی قتل ہو گئی ہے ہائے تھکا بیٹھا یار بسم اللہ کرا بسم اللہ کرا جنو حال ارمان دی سمجھ نہیں آئی اگر ایتھے چاچا کہے ایم این اے دی دھی ہوے چاچا ولی داد خان جے کہے وڈیرے دی دھی ہوے میں اج وی ڈٹا اسا جی اگر او گلی چ ٹرے بندے کانڈ کر ویندے ہیں ہائے کرے جڑے سید بیٹھو مت مانج کے پیو نو چا کے جو اس گلی چ گئے ہیں زویب جی وچ اور جتنے جوان ہیں مینوں وی دیکھ لیا ایو ارمان ہے مینوں قران دی قسم ہے محمد دی گلی دھی پیو دی قبر تے گئی ہے عقل مار کے آدی تو جو مدینے دا سردار آویں میرا پاسا زخمی کیوں ہے او مینوں اتنا مارے ہن میں نماز ہائے کر یار آخری بہن آخری بہن آخری بہن میں مطمئن کھلا جتنا جوان بیٹھے ہو آخری لفظ ممبر بھرا دے حوالے میں لفظ چھپائی کلو دام آزادار ہر کہیں نہیں سنیا کان جی ماتم کر گیا دے محمد دی موئی نے مسلمان ماری ہے تو تھکا بیٹھا یار گنجائش بڑا جتنا جوان ہو جدا محمد دی قبر تے آئیے ہر بندے واسطے لفظ نہیں جڑا دھی رکھدا ہے جب تسا لفظ نہ کھو میں چھڑے نہ پیام جدا محمد دی قبر تے گیا دی بابا اک کو ہل دی موت منگڑ آئیے ہائے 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 یو چاہ لم ہائے یار سارے کرو محمد دی موت منگ جتنا جوان بیٹھو قبر محمد جوال ہے جنی سو سال عمر ہوئے او موت نہیں منگدا جنی نوے سال عمر ہوئے او موت نہیں منگدا تیری ظاہر عمر 18 سال موت کیوں منگنا ہے او چار رنی ہے عقل مار گئی دی بابا کیوں نہ موت منگا تے جے سردار دی دیو کے کمیاں دے سامنے ہاتھ ولین آدھی رہی مینو حسین دی قسم میں سچ کر یار ماتم یا چانم جی جی ہن جی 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 کرا آدھی آئی بابا اک گول جڑا ہاتھ چمدا آیا میں امتیاں تروڑ چھوڑے شاہد آخری گل اتنا ہی حاضری حاضر ہے بھائی جڑے جوان بیٹھے ہو اے امام نلا کرام وطنی نے عالما سمجھ کے ہاتھ بنی کھلا دو کم بھین نال ضرور رکھے ہے کہ عید دے میں وط مر ونے تپے کا کفن دے میں اچھا جنو سمجھ نہیں آئی آج بھی اگر دی چاچا ولی داد خان پیو دے کول بیٹھی ہوئے پیو دی دا اولا لے کے اپنی بیوی نال گل کرے نایا دے اے دے سامنے لگا رہے تا پرایا مالے میں سمجھا لیا تو مجلس کو جی کرا جدہ ہوا دھی سابر گھر ونے بات سابر گلنا لکے دینا دینے دینا گل لکرو یہ تا پرایا مالے ایک گل بزرگا نو سمجھا سیا کرو سوال عرفان وقت دھی دا پیکا پاد قدر مکدا ہے او بتا نہ لیو ادا مکدا ہی کاجا صاحب جدو آدن جل دیا فلا دی دھی مار گئی ہے وقت لوگ قبر بنائی دین کفن دی جات آدن انتظار کرو غریب دی دھی آمنا ہے او غریب دی پیکیا آمنا ہے غریب دی بھیرا واجی کرا واہ واہ آخری گال جے سمجھ آ گئی آج بھی میرے علاقے دی گال ہے اللہ واسطے ویکھ میرے اگر کہے غریب بھین دا امیر بھرا ہوئے کان جی او عید دے ون ونے بد او عید وکا کے سامنے روا دیے ویکھو میرے پے کے وس دے آئے کریں یار آئے کریں آئے کریں آخری ستر بھائی مینوں قرآن دی قسم ہے زویب جی میں اگر امیر بھین ہوئے جوے تے غریب بھرا ہوئے او عید دے ون ونے بد کمرے چ لئی ویندی ہے یا منہ چ چم دیے منہ چمکیا دی میں تڑی امیر بھینا تینوں عید معاف کرے نیا جدا ٹرے
صدق يا دي منت كرنيا جدا مائے مر ونیا مائے کوپے کا کفن پماویا اکا حسین دیئے سجاد سامنے ہاتھ بننے ہاتھ بن کے آدن رات روک مائے کوئی کفن منگنائے او بھراما جی دی کرا او کفن اللہ کل منگی ریر جڑ بھرا بس دے ہوئے اوه oh, yeah.